الحسين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. وقد قال الله تبارك وتعالى في شان نبينا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد صاحب الوجه الأنور والجبين الأزهر، صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ومن تكن برسول الله نصرته إن تلقه الأسد في آجامها تجمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سبھی دوست گڈی کرے بلند آواز سان ائی محبت سان حضرت حبیب کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اقدس میں ہدیے درود و سلام عرض کریو. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیہ يا حبيب الله. انا هڪڙو دفعو محبت سان پر جيتري جماعت آهي اوترو صلات جو آواز ناهي. ڪنهن به عاشق رسول جي زبان صلات شريف کان خاموش نه هجي. سڀ بلند آواز سان پڙهو: صل الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا نبي الله. قابل صد احترام بزرگو اے دوستو، الحمدللہ والمنہ، اللہ رب العزت جا اللہ تعداد احسان جو مولا کریم مکھے اے اواں سبنی بھرارن کے
هنا بابركت عيد ميلاد النبي صلى الله تعالى عليه وآله وسلم جي پروگرام مي شريك ثن جي سعادت نصيب فرمائيا اي اساجي اداري دار العلوم غوثيا خان فارغ ٿيندڙ حافظ سگورن جي دستار فضيلت جي پروگرام مي الله اسان کي حاضري جي سعادت نصيب فرمائيا الله تعالى موجي ايوا سبني دوستن دي حاضري پنهنجي بارگاه ۾ قبول و مقبول فرمائي جيڪو ڪجهه ٻڌو ۽ ٻڌايو الله تعالى مونکي ايوا سبني دوستن کي اني تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ اسان جي دوستن بھلارن محبت وارن جيڪو هي پروگرام منعقد ڪيو آهي ۽ جنهن به جنهن انداز ۾ اني پروگرام جي انعقاد ۾ حصو ورتو آهي الله تعالى انهن سبني جي ديني خدمتن کي پنهنجي بارگاه ۾ قبول و مقبول فرمائي ۽ رب العزت سبني کي دنيا ۽ آخرت جو نيڪ نعمتون نصيب فرمائي عزيزان محترم دل جي گهرائين سان اسين مبارک باد پيش ڪيون ٿا پيا حضرت علامہ مولانا غلام مصطفی الاشعری صاحب ۽ حضرت قبلہ سائیں سید نور محمد شاہ صاحب ۽ سائیں غلام فاروق صاحب ۽ بیا جيڪي به دوست آهن جن پروگرام منعقد ڪيو ۽ بالخصوص مدرسي جا جيڪي متولي آهن محترم سائیں حاجی شیر محمد صاحب اللہ رب العزت انہن کے ۽ تمام دوستن کے شاد ۽ آباد رکھے جيڪي مدرسي جي خدمت ڪن ٿا پيا مدرسي جي آباد ڪرڻ جي کوشش ڪن ٿا پيا اللہ انہن کے دنيا ۾ بھی آباد رکھے انہن جي قبرن کي بھی اللہ شاد آباد رکھندو ۽ انشاء اللہ ميدان حشر ۾ بھی اللہ انہن کے مديني واري مير جو پاڙو نصيب فرمائي رفیق سفر آئن مخدوم و محترم مجاہد اہل سنت قبلہ سائیں سید خورشید احمد شاہ بخاری صاحب ۽ محترم سائیں قاری خدا بخش صاحب ۽ بیا جيڪي به اسٹیج تي دوست ويٺا آهن بالخصوص مون کان پهريان حضرت علامہ مولانا قبلہ سائیں مفتی منظور احمد صاحب جن تمام سهڻي انداز ۾ اوهان دوستن جي سامهون خطاب فرمايو الله رب العزت اسان سڀني کي پنهنجي علما جي تقارير ٻڌي ۽ انهي جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي هن بھلاري مهيني مبارڪ ربيع الاول شريف جي نسبت سان الحمدللہ پوري دنيا جي اندر آقا کریم علیہ الصلات و تسلیم جا عاشق مدینے وارے میر جا غلام محبوبن کریمن علیہ الصلات و تسلیم جی ولادت با سعادت جو خوشیو ملائندا ہن پنجے محبوب آقا سا پنجے عقیدت ۽ محبتن جو اظہار کندا ہن ۽ ایو حضور سان محبت ۽ عقیدت جو اظہار اللہ جے رضا مندے جو ذریعو آهي ۽ جيڪو ماڻھو جيترو مديني واري مير کي ويجو هوندو آهي جيتري جنهن دل ۾ مديني واري مير جي محبت هوندي آهي اهو بانو اوترو پنهنجي كريم رب جي قريب هوندو آهي قرآن مقدس جي مشهور و معروف سوره مبارکہ سوره وطحا ان جو ابتدائي چند آيتون اوهان دوستن جي سامهون تلاوت ڪيون آهن ان جو ترجمو ۽ انهن آيتن جي تفسير ۾ ڪجهه ڳالهيون عرض ڪندم اللہ مونجو عرض کرن اواں جو بدن پنهنجي بارگاہ ۾ قبول فرمائے ۽ رب کریم اسان سبني کي قرآن کریم ٻڌي ۽ انهي جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائے پکي کي مونکان پري ڪري عزيز دوستو هي سوره مبارکہ سوره وطحا جو ابتدائي آيتون آهن پهريان انهن جو ترجمو اوهان جي خدمت ۾ عرض ڪندم ان کان پوءِ ان جي تفسير ۾ چند ڳالهيون اوهان جي خدمت ۾ عرض ڪندم الله تعاليٰ انهن آيات مبارکہ جي اندر ارشاد فرمايو آهي وطحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى والضحى قسم آهي ڏينهن جو
والليل اذا سجا قسم آهي رات جو جڏهن انهي جي اونداهي پکڙجي وڃي ٿي پئي ما ودعك ربك وما قلا اي مجا محبوب اوان جي رب اوان کي ڇڏيو به نه آهي ۽ اوان کان ناراض به نه ٿيو آهي ولل آخرت خير لك من الاولى اي مجا محبوب پهرين وقت کان پوئين وقت اوان جي لاءِ اڃا وڌيڪ بهتر آهي ولسوف يعطيك ربك فترضى اي مجا محبوب ان قريب اوان جو رب اوان کي ڏيندو جو اوان راضي ٿي ويندو ان آيتن جو لفظي ترجمو پهريون جيڪي ٻه آيتون آهن والضحى والليل اذا سجا هڪڙو ان جو ترجمو اهو آهي جيڪو مون اوان جي خدمت ۾ عرض ڪيو قسم آهي ڏينهن جو ۽ قسم آهي رات جو ۽ انن ٻنهي آيات مبارڪن جو ٻيو ترجمو آهي جيڪو تفسير روح البيان جي اندر حضرت اسماعيل حقي رحمت الله تعالی عليه جن حضرت سيدنا امام جعفر صادق رضي الله تعالى عنه جن کا نکل فرمایو ائی حضرت امام جعفر صادق رضي الله تعالى عنه ان آیت مبارکن جو ترجمو کندے فرمایو ہے وضحا اے مجا محبوب موکھے اوہاں جے چمکندڑ چہرے جو قسم ہے والليل اذا سجا اے مجا محبوب موکھے اوہاں جے زلفن جو قسم ہے جڏهن اهي اوهان جي گلن مبارڪن تي اچي وڃن ٿيون اهي ٻه ئي ترجما آهن انهن ٻنهي آيتن سڳورين جا هڪڙو ترجمو اهو آهي ت جيڪو عام اسان تراجم موجود هوندا آهن انهن ۾ اهو ترجمو ٿيل هوندو آهي وضحا قسم آهي ڏينهن جو والليل قسم آهي رات جو جڏهن ان جي اونداهي پکڙجي وڃي حضرت سيدنا امام جعفر صادق رضي الله تعالى عنه جيڪي فرزند آهن حضرت امام محمد باقر سائن جا امام محمد باقر سائن فرزند آهن امام زين العابدين جا امام زين العابدين سائن فرزند آهن امام حسين جا امام حسين فرزند آهن مولا علي ۽ سجده فاطمه سائن جا امام جعفر صادق ۽ اسان جا مرشد اسان جا مرشد سنن جا مرشد حضرت یاد کجو توجہ دجو حضرت امام جعفر صادق انہن دے اپے سائیں جو نالو امام محمد باقر امام محمد باقر دے اپے سائیں جو نالو امام زین العابدین امام زین العابدین دے اپے سائیں جو نالو امام حسین امام حسین دے اپے سائیں جو نالو مولا علی سائیں مجھا سونا ایہو امام جعفر صادق جو سلسلہ نسب آئے والد گرامی جے طرفا پہنجے ابے سائیں جے طرفا آئے مجھے جو ہی اجا سنی مسلمان انہیں امام جعفر صادق جو مبارک نسب پہنجی اممہ جے سندن جی اممہ جے طرفا بھی یاد کرے چھنے کہ حضرت امام جعفر صادق ابے جے طرفا اولاد آئے مولا علی جی آئے اممہ جے طرفا امام جعفر صادق اولاد آئے حضرت ابو بکر صدیق جی توجہ آئے نا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ انہاں دی اما سائن جو نالو ام فروا چھا ام فروا یاد کرو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ جے اما سائن جو نالو ام فروا جے والد گرامی یعنی ابے جو نالو قاسم قاسم جے پیو جو نالو محمد ایں محمد جے پیو جو نالو ابو بکر صدیق اسما جے ام فروا جے اما جو نالو اسما پیو جو نالو قاسم اما جو نالو اسما اسما جے پیو جو نالو ابو بکر او عبد الرحمن جے پیو جو نالو ابو بکر صدیق یعنی حضرت ابو بکر صدیق جو ایک فرزند محمد
بيو فرزند عبد الرحمن جي نياني اسماء ابو ائیں محمد جو پٹ قاسم انن بني سوٹ ائیں سوٹ جي شادي تھی انن ما نياني دائی حضرت ام فروا هوا ام فروا اما تھی حضرت امام جعفر صادق جي گھرواري تھی امام محمد باقر جي ائیں نوح تھی حضرت امام زين العابدين هانے تے کڑی گال سمجھو جے کو بار جمندو آ بار جے کو پیدا تھیندو آ وہ صرف پیو جو ہوندو آ یا انہی میں سندس اما جو بھی کو حصو ہوندو آ سائیں ابا اما جو حصو آئے نا بنی ما پیدا تھیندو آ نا هانے جے کا گال اوہاں کے سمجھائیں پہ عرض کیا ہاں بن کے بھی سمجھائے جو قبلہ حضرت امام محمد باقر جی گھرواری آئے حضرت ام فروا کیر گھرواری ام فروا ام فروا پوٹری آئے ابو بکر صدیق جی پوٹری ابو بکر صدیق جی آئے حضرت امام محمد باقر پوٹرو آئے حضرت مولا علی سائن جو امام حسین سائن جو او مجا سونا امام محمد باقر ما حضرت بی بی ام فروا ما جيڪو پٽڙو فرزند جايو اهو امام جعفر صادق ٿيو ياد رکي سچو تا قيامت تائين جيڪي بي سيد امام جعفر صادق ما پيدا ٿيندا اهي جيئن مولا علي جي اولاد آهن تيئن حضرت ابو بکر صدیق جي بي اولاد آهن ان کرے تا سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کا کہ مانو پچھا کئی تا ما كنت تقول فی حق ابی بکر اے امام محمد با جعفر صادق اما ابو بکر جے ابو بکر جے متعلق چھا تھا چو ابو بکر جے متعلق چھا تھا چو سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ کے فرمایو پان فرمایو تا ابو بکر صدیق هو جدی هل يسب احدا آباءه اے پوچھن وارا تو موکا ابو بکر صدیق جے متعلق پوچھی تو ہن صرف ابو بکر چيو امام جعفر صادق ابو بکر صدیق فرمایو فرمایو تو موکا ابو بکر صدیق جے متعلق پوچھی تو کہ ہاں سائیں پان فرمایو تا هو جدی ابو بکر صدیق ما جعفر صادق جو نانو آئے هل يسب احدا آباءه کو مانو پنجے دادن ۽ نانن کي به گھٽ وڌ ڳالهائيندو آهي گاريون ڏيندو آهي ڇا ابو منهنجي ناني کي ڪو گار ڏي مون کي ڪاوڙ ايندي سائين شير محمد جي ناني کي ڪو گار ڏي ڪاوڙ ايندي مولانا غلام مصطفيٰ جي ناني کي ڪو گار ڏي ڪاوڙ ايندي ايندي يا نه ايندي اوهان کي ايندي ها با جن کي ايندي هٿ ته مٿي ڪيو وہ اسی وڌيڪ غيرت مند آهيون يا امام جعفر صادق وڌيڪ غيرت مند ها با امام جعفر صادق وڌيڪ غيرت مند آهي نه اسان جو ایمان آهي اسان جو يقين آهي هو وڌيڪ غيرت مند آهي اڄ جي اسان کي پنهنجي ناني جي غار تي غيرت ٿي اچي ته حضرت سيدنا امام جعفر صادق کي بھی پنهنجي ناني ابو بکر صدیق جي غارين ڏيڻ تي غيرت ضروري ٿي جي اسان کي پنهنجي ناني کي غار ڏيڻ وارو نه وڻندو آهي تي ابو بکر صدیق امام جعفر صادق جي ناني کي غار ڏيڻ وارو ابو امام جعفر صادق کي نه وڻندو ۽ پاڻ فرمايون ولدن صدیق مرتي پاڻ ته ماں جعفر صادق ابو بکر صدیق ماں ٻن طرفن کان پیدا ٿيو آهيان ابو بکر صدیق ماں ٻن طرفن کان پیدا ٿيو آهيان اهي ٻ طرف ڪهڙا يعني اهو سمجھايون ته منهنجي اماں ٻنهي اماں جي طرفان به ابي جي طرفان به ابو بکر صدیق جي پوٹري آهي مان ابو بکر صدیق ماں ٻ دفعا پیدا ٿيو آهيان او منهنجا سونا ياد رکي چڇا تا اسين اهل سنت جي عقيدي رکڻ وارا صحابہ کرام علیہم رضوان جا بھی غلام آيون اهل بيت اطهار جا بھی غلام آيون ۽ اها غلامي صرف
صرف زبانی کلامی ہونے کا بلکہ حقیقی غلامی آئے جو اسا بنی جی تاریخ کرندا ہو بنی جا نعرہ ہندا ہو بنی جو ذکر کرے آئی ذکر بھی پہنجے دلن کے بٹھاری دا ہو پہنجے ایمان کے بٹھاری دا امام جعفر صادق سائیں انہیں آیتن جو ترجمہ کندے فرمایو ودوحا اے مجا محبوب مکھے اواں جے چمکندڑ چہرے جو قسم آہے واللیل اذا سجا اے محبوب اواں جے سلفن مبارکن جو قسم آہے جنے اوے اواں جے کلن مبارکن جے متھا اچی ونن تھو مجا ادا یہ بھائی ترجمہ جے ترجمو ایو کیو تا چہرے مبارک جو قسم زلف مبارکن جو قسم تدہ بھی تعریف مجھے کریم نبی جی آہے تعریف مجھے محبوب جی آہے جے ترجمو ایو کرے تائیں جی مانا قسم ہے دیہ جو اے قسم ہے رات جو تدہ بھی دیہ ترجمو بھی شان اے فضیلت مجھے محبوب کریم جی آہے سبحان اللہ سبحان اللہ اما تو سائیں بنی میں شان مجھے کریم نبی جو آ ہا مجھا سونا بنن میں شان فضیلت مقام مجھے کریم نبی جو آ چھو تو مجھے محبوب جو چہرو مبارک ایڑو آئے جہتے جہتے رب کریم بھی انہیں مبارک چہرے سا محبت فرمائے تو پیو اے اللہ پانچے محبوب جہدو کو پیدائی نہ فرمائے واہے حضرت سیدنا حسان ابن ثابت مجھے آقا کریم جو صحابی آقا کریم کے دربار میں آقا کریم کے سامو بھی مجھے سونے نبی جی تعریف کندے فرمائن تھا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدُ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سبحان اللہ سائیں پکھے کے موڑے نہ کریو سبحان اللہ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي حضرت محبوب جے سامو حضرت امام حضرت حسان بن ثابت حضور جے سامو بیٹھا مدینے وارا میر پان تشریف فرماہن حسان عرض کن و احسن منک لم ترکت دو عینی اے محبوب دنیا جے کہیں بھی انسان جی اکھے اواں جڑو سونو نہ ڈٹھو آئے اواں جڑو سونو نہ ڈٹھو آئے چھو نہ ڈٹھو آ و اجمل منک لم تلد النساء سونا اواں جڑو تکے ماں جڑیو ہی کونے کو جڑے اواں جڑو کو جایو ہی نہیں یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے لبے بھائی ہاتھ متھے کرے کہو لبے الله اكبر الله اكبر مارن دادا راوی تیری آنے لے جا اور ندی کر دے
نعرہ تکبیر صلى الله عليه وسلم حضرت حسان ڈاڈو سونو عقیدو سمجھایو پان فرمایو سونا اواں جڑو سونو کئی اکھن ڈٹھو ہی کونی کو اے کیویں ڈسندیو جڑے اواں جڑو کو ماو جنیو ہی کونی کو اواں جڑو کو نہ جایو نہ جمدو تے کرے محبوب اواں بے مثلو بے مثال آیو اے حضرت حسان عرض کیو خلقت مبرم من کل عیب اے سونا اللہ اواں کے ہر عیب کا پاک کرے پیدا فرمایو ہے ऐं हाणे हज़रत हसान जो अक़ीदो ॿुधजो सहाबी रसूल जो अक़ीदो ॿुधजो जेकॾहिं को वहाबी हुजे हा न त हज़रत हसान ते ज़रूरु फतवा ॾे हा पर उते वेहण वारा सभु सहाबी हुया उन्हनि खे ख़बर हुई त हज़रत हसान जेको चवे थो सच थो चए हक़ थो चए हज़रत हसान चयो خلقت مبرم من کل عیب اللہ تواں کے ہر عیب کا پاک کرے پیدا فرمایو ہے اے محبوب کانک قد خلقت کما تشاء اے محبوب لگے یہ تھو پیو تا اللہ تواں کے تواں دی مرضی تے پیدا کیو ہے اللہ تواں کے تواں جی مرضی تے ٹھایو آئے او مجا ادا او وہابی ہوجے ہا جوے حسان قران دی مخالفت تو کری قران میں اللہ پاک فرمایو ہوا هو الذی یصبرکم فی الارحام کیف یشاء اللہ جی چاہی دعا اوا کے ماو جے رحمت میں پیدا کر دعا تو یو کیے چوی تھو پیو اے کریم نبی اللہ تواں کے تواں دی مرضی تے پیدا فرمایو ہے اے مجا سونا یو مجھے محبوب دے صحابی حضرت حسان جو عقیدہ ہے اللہ سائیں پانچ محبوب